نظره چی سانسور چو تو مدن؟ چو تو مدن کلا آه که تو مدن آه مارکون مانگا آه موری مانگا آه من جیس کون مانگا تیل کون مانگا ٹھیک جو آن آوام تو بسیجے آه دولو دوسر چی بیار بسا؟ دولو با شخص دے دکا آه با شخص دے آه دولو چی بلو؟ دولو یا تو من جیس یا چو دوسر گاہ اپن ناما من مگا یا سو اپن ناما نہیں پتہ یوت پیا یہاں یہاں پتہ یوت ہاں گوٹو مین ہاں اچھا دینا گوٹو سے چی بس سن دوسرا وہاں مہندیشا یوت دے یار مہندیشا سے لمین دری جہاں پاؤ گورنرین ہاں وہاں سولو کو ہندو لا تو سوال بہ چکر بنے دا اچھا ٹھیک